السلام علیکم ناظرین، تساں میݙا وی یوٹیوب چینل ݙیکھدے پیو، ایم جاوید اور سرائیکی ولاگ۔ ہیں ٹائم میں موجود ہاں دیہائی علاقے اچ، جیں کوں دیہات ہی سݙیندن۔ جیڑھا ڳنے دا فصل ہے، ہیندا میں فائدہ اور نقصان ݙسیساں۔ ہیں اچ فائدہ کیا ہے اور نقصان کیا ہے، ذرا غور کریسو۔ ہݨ تساں ایہو ہی سوچیسو، کیا فائدہ ݙکھیسی کہ کیا نقصان ݙکھیسی۔ اور نقصان میں تساں کوں ݙسینداں اور فائدہ ہی ݙسینداں۔ 2 منٹ اڳتے ڄل تے تساں کوں میں فائدے اور نقصان ݙسینداں۔ ہݨ ݙیکھو، فائدہ کیا ہے، نقصان کیا ہے؟ فائدے ہی ہن، نقصان ہی ہن، ݙو چیزاں ہن۔ اور تساں ایہو سوچیندے ہوسو، نقصان اور فائدے دا ڳالھ ݙس، جلدی کر، ساکوں روٹی کھاوݨا ہے، یہ کرنا ہے۔ صبر کرو، میں ݙسینداں۔ فائدہ ایہو ہے کہ اگر اے ڳنے دا فصل چار طرف ہے، جیویں اے ہݨ چار طرف ڳنے دا فصل ہے، میں تساں کوں ݙکھینداں، تھوڑا اڳتے ڄلداں۔ اتھاں تاں ہݨ ڳنے دا فصل ہلکا ہلکا ہے۔ تے اڳتے ڄل میں تساں کوں ݙسینداں کہ نقصان اور فائدہ۔ تھوڑا میں پار ٹپ وینداں، کیونکہ ایندا نقصان اور فائدہ ݙسݨ والا، کیونکہ ایݙے ویکھ جگہ ہی۔ ہݨ تساں کوں میں ناظرین نقصان اور فائدہ ݙسینداں۔ ہݨ اے تساں ݙیکھ سڳدو کہ اے ڳنے دا فصل ہے، ایݙوں ایݙوں گول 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 ایتھوں۔ اے خالی وکڑا جیڑھا ہے، خالی ہے۔ ہݨ ہیندا شروع کریندوں نقصان اور فائدہ۔ بھائی، نقصان ایہو ہے کہ گرمی دا نقصان، ٻیا کجھ کائنی۔ ہݨ اتھاں سمجھ میݙا گھر ہے۔ ہݨ ایݙے وی کماد دا فصل تے ایݙے وی فصل اور ایݙے وی فصل۔ ٹھیک ہے، ہݨ گھر اتھاں ہی۔ ہݨ اے جنگل دے وچوں کوئی وی چیز، جیویں تھی ڳئے جانور، جیویں تھی ڳئے کوئی ٻیا چیز، اے ہک ٻیٹھے یار اندھیرے اچ۔ ٻیٹھے یار، ٻیٹھے۔ بھڄ آیا یار، کوئی چیز ٻیٹھا ہی۔ ناظرین، میں بھڄ آیا، کیونکہ اتھاں ہی کوئی چیز ٻیٹھا ہی۔ ݙیکھو نا، ہݨ نقصان ایہو ڳالھ ہے نا۔ اگر میں جیویں آکھیا نا، گھر ایویں چاروں طرف ڳنے دا فصل ہے، گرمی دا نقصان، کیونکہ چاروں طرف ہوا بند ہی بند۔ ݙوجھی ڳالھ ایہو ہے کہ کوئی جیت جیڑھا، کوئی بلا، کوئی مطلب ایجھا کوئی شخص آن ٻہندے، جیویں اللہ نہ کرے، خدا نہ خواستہ نقصان تھیندے۔ ہݨ چاروں طرف ڳنے دا فصل ہے، ہݨ خدا نہ خواستہ کوئی مال دا، خدا نہ خواستہ کوئی مال چھک ویندے، چوری، اے ڳنے دے فصل لک ویندے۔ ہݨ میں تساں کوں ݙکھا سڳداں۔ اے ݙیکھ سڳدو، ہݨ اڳلا میکوں ٻنا نہیں نظر آندا۔ ہݨ میکوں اے ݙسو، ایں اچ کون اینکوں ڳلیسی؟ ݙوجھی ڳالھ ہے، ایہو نقصان۔ تریجھی نقصان کیا؟ خدا نہ خواستہ ہیں اچ کوئی بلا ہوندے یا کوئی ایجھا ہوندے، ہݨ چاروں طرف تے جنگل ہے، کوئی مال کوں چھک ویندے، جانور ہی چھک ویندن، شیر تھی ڳئن، گدڑ تھی ڳئن، اوہی چھک ویندن۔ ہݨ میکوں اے ݙسن ناظرین، نقصان ہے یا فائدہ ہے؟ فائدہ کہیں کوں ہے؟ جیڑھے چاہ پیوݨ والے، جیڑھے کھنڈ بݨویندن یا فیکٹری والے، مالکیں کوں وی فائدہ ہے، جیندے زمیناں ہوندن انہیں کوں وی فائدہ ہے، میں نہیں آہدا کہ نہیں فائدہ، فائدہ ہی فائدہ ہے، مگر غریب عوام کوں نقصان ہے۔ غریب عوام کوں چور ہی چھکی ویندے، بلائی چھکی ویندے، نانگ ہی چھکی ویندے۔ ہݨ غریب بندہ اے جنگل اچ کیویں اینکوں ڳلیسی؟ اگر خدا نہ خواستہ کوئی واقعہ تھی ویندے، اندر کوئی مال مویشی، ٻکری ٻکری چھک ویندے، تے بندہ کیݙے ڳولیسی اینکوں؟ پورا علاقہ ہے، جنگل ہی جنگل ہے۔ میں تاں حکومت کوں، حقیقت میں اڄ کھل تے آکھینداں، میں تاں حکومت کوں ایہو اعلان کرینداں، یار ڳنے دا فصل کم کیتا ونڄے۔ 1 ایکڑ، 2 ایکڑ ہک مالک رہا سڳدے۔ باقی جیڑھا ایویں جنگل نہ تھیسی تے ملک اچ امن نہیں ہوسی۔ چاروں طرف جنگل، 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 تے کیݙوں ملک اچ ایہو ہوسی؟ بہرحال، اے زندگی ہے، چلدا پئے۔ باقی جیڑھا ہے فائدہ، فائدہ تساں کوں میں نال ݙسی ڳیاں، فائدہ جیڑھا ہے مالکیں کوں، فیکٹری والیں کوں، غریب کوں نقصان ہی نقصان ہے۔ نہ ہوا، نہ مطلب ہے کہ راستہ، مطلب ہے کہ نقصان ہی نقصان۔ تے ناظرین، ملسوں کل دے ولاگ اچ، ہݨ اساں کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔ ہݨ تساں خود ݙیکھ سڳدو، جنگل ہی جنگل۔ ہݨ میں تھوڑا کیمرہ گول کراں۔ ہݨ ایں جنگل اچ بندہ کیا کر سڳدے؟ انشاءاللہ ملسوں کل دے ولاگ اچ۔ ہݨ اساں کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔